Voilà, on commence. Donc, bonjour tout le monde. Euh, c'est notre première séance en ligne euh, concernant le module Data Mining et analyse de données. Et pour cette séance, on va essayer de voir une méthode de classification qui s'appelle la méthode de voisin le plus proche. Voilà. Donc ici, en fait, je vais présenter l'exemple pour comprendre, puisqu'on a déjà travaillé l'arbre de décision et la classification bayésienne, on a travaillé avec des variables qualitatives. Pour l'exemple que j'ai présenté, les inputs x1 et x2 sont du type quantitatif. Voilà. Et le y, c'est une variable qualitative. Donc ici, l'exemple, il contient 5 individus dans l'historique. Et le sixième, donc, il ne contient pas, on ne connaît pas sa classe prévisionnelle. Donc, ici, j'avais X1 de revenu, X2, c'est l'ancienneté, et Y, c'est la décision. Soit on accorde un crédit, soit on n'accorde pas. Donc, j'avais un nouveau dossier ici, ou bien un nouveau individu, et j'essaie de décider si on lui accorde un crédit ou bien non. Donc, c'est le cas de classification supervisée. C'est le même contexte qu'on a déjà travaillé, mais ici, on travaille avec des XI qui sont du type quantitatif. Étant donné que je peux mesurer, en fait, la similitude, comme vous m'avez déjà posé la question, je peux utiliser la mesure de similitude entre des variables qualitatives. Donc, ça ne cause pas un problème. En fait, ici, l'objectif, c'est de classer l'individu numéro 6, sachant qu'il avait un revenu est égal à 6 et qu'il avait un nombre d'années d'ancienneté est égal à 10. Et je dois décider en se basant sur les 5 individus présentés ici. Donc, ici, le contexte, c'est les suivants. Utiliser la méthode de voisin le plus proche pour k égale à 1 et k égale à 3 et faites la conclusion. Donc, l'idée ici, c'est de mesurer en fait la distance euclidienne entre l'individu cible, l'individu numéro 6 et les autres individus. Donc, ici, par exemple, si je cherche à calculer la distance euclidienne sans utiliser le y, la distance euclidienne entre l'individu numéro 1 et l'individu numéro 6, c'est 4 moins 6 au carré plus 17 moins 10 au carré. Ici, 4 moins 6, ça nous donne combien en fait? Ça nous donne moins 2 au carré, ça donne 4. Et 17 moins 10, ça donne 7. 7 au carré. Ici, c'est 49. 49 plus 4, ça donne 53. Et je dois faire la racine de 53. Est-ce que c'est clair pour le calcul de la distance euclidienne entre deux individus? Et je ferai de même pour les autres. Hein. Samar, est-ce que vous pouvez fixer, donc, juste, vous faites une petite pause sur l'écran et vous fixez l'exemple, là, sans que... Voilà. Donc, ici, on doit en fait calculer les différentes distances euclidiennes entre les individus de l'archive et entre la nouvelle cible, étant donné donc, qu'est-ce qu'on a fait ici. On a fait la différence, en fait, 4 moins 6 ici, donc 6, 4 moins 6 au carré, plus 17 moins 10 au carré, et ça nous donne 53, et je ferai la racine. C'est comme ça qu'on calcule la distance euclidienne. Je calcule toutes les distances ici des individus autour de l'individu numéro 6. Et le principe de la méthode de voisin le plus proche est la suivante. En fait, tout d'abord, il faut choisir le nombre de voisins qui est égal à k. Puisque ici, on peut appeler la méthode, c'est KNN, c'est la méthode de k voisin. Et le k, ça doit être un nombre impair. Et ensuite, j'essaie de faire le vote, en fait. J'essaie de voter. Voilà, donc, oui, Nesrine, donc elle demande la parole. Voilà, vous pouvez prendre la parole, Nesrine.
أي معناها مش كل نحسبوا بين A و 6 B و 6 و 3 و 6 كل Et معناها. voilà, donc on doit calculer toutes les distances euclidiennes des individus de l'historique. Les individus de 1 jusqu'à 5, ils sont considérés comme connus leur état de décision. Maintenant, j'ai connu que l'individu numéro 1, et il avait un revenu égal à 4 et il avait 17 ans d'ancienneté. Il a eu un accord égal à 8 pour son octroi de crédit, pour la décision. Et ça revient de même. Hein. Ici, donc ça revient de même pour le reste. Je connais. Mais ce que je ne connais pas, c'est l'individu numéro 6. Donc, je dois calculer la distance de tous les individus connus, de 1 jusqu'à 5, autour de l'individu cible, c'est l'individu numéro 6. Donc, c'est la première étape, c'est de calculer toutes les distances euclidiennes de base. Voilà. Et je ferai de même. Donc, Samar, est-ce que vous pouvez avancer la vidéo juste au niveau de Monsieur, la page numéro 2 hein? monsieur نجم نتكلم جوست Oui. خاطر ما لقيتش كيفاش نهز يدي Ah, حبيت نسأل كا معناتها كا إيجال 1 شو نقصدوا بها وإلا كا إيجال 3 Asmani, voilà, je vous explique avec peut-être une petite explication. Voilà. En fait, l'inconnu, il sera affecté à la classe du voisin le plus proche. En fait, c'est ça l'individu que je ne connais pas, donc sa classe. Je dois choisir celui le plus proche, ayant la distance euclidienne minimale. Par exemple, si j'avais en fait ici 1, 2, 3, 4, 5, celui le plus proche, c'est ayant le 1. On est d'accord. Et l'individu le plus proche, ayant le 1, il appartient à la classe de Y égale à 8. Et de ce fait, je me place dans la classe de mon voisin le plus proche, qui est égal à 8. Parce qu'on est d'accord sur le principe. Bien sûr, donc je dois choisir le voisin le plus proche. Et en fait, je peux choisir un nombre égal à 3. Hein. Je peux choisir 3 voisins plus proches. Et j'essaie de choisir un cas impair. Et j'essaie de... cas, c'est le nombre de voisins. C'est le nombre de voisins qui est toujours impair. Hein. Allez. On va voter entre le oui et le non. Comme fait les députés. On ne doit pas choisir un nombre de députés pair, on risque d'avoir 50%, 50%. Égalité. Oui. Et avec le 50%, on ne peut pas dire est-ce qu'on choisit le oui ou bien le non. C'est-à-dire qu'on choisit un nombre impair. C'est sûr que je vais trouver un nombre de oui supérieur à un non ou un nombre de non supérieur à oui. Je ne veux pas y trouver l'égalité. Donc, pour éviter que je trouve le même nombre de oui et le même nombre de non, il faut choisir un nombre de classes impair. Donc, généralement, le cas il varie de 1 jusqu'à 9 dans la littérature. Hein. Soit je choisis 1, soit 3, soit 5. Et de cette façon, donc, ça me garantit le classement de l'individu. Hein. Je ne me trouve pas en fait dans une décision floue. Ça ne me permet pas de décider. Est-ce qu'on est d'accord sur le principe? Oui. Donc, c'est simple de calculer les distances euclidiennes et d'observer donc cette colonne-là. Et du fait, en fait, si je vous dis quelque chose, la distance de x, par exemple, elle est supérieure à la distance de y. Est-ce qu'on est d'accord? La distance de x au carré elle-même, elle était supérieure à la distance de y au carré. Est-ce que vous êtes d'accord avec ça? M. Oui, M. Oui, monsieur. J'ai une question sur l'X1 et l'X2, deux variables quantitatives, c'est les revenus ou l'ancienneté. Oui, monsieur, le fait de me 4 moins 6 ou 17 moins 10, les deux variables sont ماهمش قراب لبعضهم باش نعملوا لهم احنا الموا باش نعرفوا الديستانس بيناتهم. باش تحطوا كاري انت راه باش تعمل لا ديفيرونس مي تحطها فو لا متر كاري. معناها انت ريالمون سي لا ديفيرونس او كاري تبدا بالاولى ولا بالثانيه او بالاخرانيه دونك سا ديرونج با. معناها الديستانس elle est faible ou elle est élevée, ça ne dérange pas. Ce qui compte, c'est de calculer la distance.
On part, je choisis. Donc, j'ai pas présenté la partie. Pour prendre les décisions, je prends le cas NN le plus élevé ou le plus faible de la racine. Je dois faire la racine, en fait, de la différence. Et je choisis la valeur minimale, puisque le plus proche, c'est celui ayant la distance minimale. Hein? Oui, oui, D'accord. oui. Il a demandé la parole. راوية. Raoui, pas de garage. Monsieur Brahmi, on peut avoir est-ce qu'un père ou la paire, le cas, à travers le calcul de la distance ou juste on doit avoir paire tel cas. Ah, le choix de le cas, en fait. Oui. Le choix de cas, non, le nombre de voisins. Oui, est-ce qu'à travers le calcul de la distance ou elle juste normalement. C'est lorsque vous travaillez avec la méthode, vous fixez le cas. Il n'y avait pas un principe. Mais juste, je vais vous une petite remarque, puisque vous avez le choix le cas. Après, le cours, il y avait comment choisir le cas. Pourquoi le travail de littérature, ça varie entre 1 et 9, je pense. Par exemple, si vous avez un voisin qui est mal mesuré, vous choisissez k égale à 1, vous serez affecté à ce voisin. Par exemple, vous habitez dans un quartier calme et votre plus proche voisin, il est mauvais. Est-ce qu'on peut vous classer comme une mauvaise personne réellement? Hein? Non. Non, réellement, il faut observer plusieurs voisins. Est-ce que c'est bon? Je cherche à vous évaluer à travers, par exemple, votre plus proche ami. Il est peut-être une mauvaise personne. Donc, je n'ai pas le droit à vous donner la note d'une mauvaise personne. Je dois avoir plusieurs amis qui sont dans votre panier pour évaluer, par exemple, votre appartenance. Est-ce qu'on est d'accord? Oui. Plus j'augmente le cas, plus j'évite le problème de, comment dirais-je, plus je تكون décision plus pertinente. de mauvaises mesures. Hein? شكون نتكلم سامح؟ اي معناتها كل ما ناخذوا اكثر كل ما تكون الديسيزيون تاعنا plus pertinente. Bien sûr, mais en fait وقت اللي يبدا عندي دي جراند باز دوني خاطر اني جو بارل نتاع اللي نحكي على البيج داتا وقت اللي انت تكبر في النومبر تاع الكا لوrsque le cas augmente معناها massivement le temps d'exécution ça augmente زاد il faut pas oublier ça. Oui. فهمتش نقصد ثواني j'ai pris un exemple اللي فيه 5 individus mais lesquels je parle de 10 milliers ou 10 milliards d'observations. كي ناخذوا échantillon présentatif وقتها. كيفاش؟ وقتها ناخذوا échantillon présentatif. وقتها فما il y avait des techniques de réduction tout ça. خاطر اسمعني il faut ديما نعاود نقول il faut être rapide et efficace. Oui. Voilà, donc c'est une règle. Oui, Monsieur, معناها plus on augmente le nombre du cas, plus le résultat il est plus pertinent. Voilà. Plus معناها يكون عندي un résultat proche de la réalité. De la réalité. Ouais. Ou le nombre d'observations. Le nombre d'observations, bien sûr, كل ما يكون عندنا échantillon de taille élevée, كل ما يكون عندنا c'est l'échantillon qui m'a l'expérience. Plus vous êtes expérimenté, et plus vous aurez plus d'expérience. Voilà. Oui, oui. Plus vous aurez l'expérience de prendre la bonne décision. Avec qu'est-ce que je peux décider. Entre 1 et 9, comment on augmente le cas? Je compte année là. Donc, c'est bon, là, pour la réponse. Oui, oui. Voilà. راوية تحب تتكلم. On peut avancer sur la vidéo. Donc, voilà, on choisit le cas, on calcule les distances euclidiennes et moi, j'ai fixé le k égale à 1 ou k égale à 3. Il faut voir pour k égale à 1 k égale à 3. راح نقدم شوية في الفيديو donc من غير حتى ما حط لي الباج نيميرو 2 حط لي جوست نقدم شوية pour voir la page numéro 2 والفيديو هكا عندكم تنجموا تفرجوا فيه بعد en détail. Maintenant, juste j'essaie de vous expliquer le principe. Avancez شوية في الفيديو حط لي الكتيبة في الباج 2. Ok.
من هون يا اي وقت اللي دورت باج 2 اي باهي جوست قدم شويه سمر شويه جوست باش ما سي بون هكا ولا نزيد ترى زيد شويه انا جوست نحط لي في حاجه مكتوبه وانا جسي لان بون جوست اي حاول قدم شويه دونك يعني جوست شويه كيفاش نكالكل لا ديستونس اوكليديان تمشي شويه لان جو في اسيي دو بريزونتي دونك يبداو عندي باغ اكزومبل 2 بوان ا اي بي هذه لابسيس نتاعها اكس وهذه واي والبي لابسيس نتاعها اكس بريم واي بريم الديستونس اوكليديان هي شنو هي؟ باش نعمل اكس موان اكس بريم او كاري بلس واي موان واي بريم او كاري وجو في لا راسين وهذيك هي الديستونس اوكليديان نخدموا بها قبل في الجيومتري ça revient de même اللي هي la distance entre A et B اللي هي c'est une distance symétrique la distance entre A et B qui est égale à la distance entre B et A juste لنا une petite remarque وقت اللي نحكي على distance si on compare les deux distances la distance AB on compare مع distance entre deux points C et D هو ça revient de même à comparer la distance au carré إذا كانت 2 par exemple supérieur à 4 distance 2 supérieur à 4 نحطهم au carré تولي 4 supérieur à 16 logique ثاني ولا اي et donc au point لنا au lieu de comparer la distance on compare la distance au carré نولي نيفيتي باش نستعمل راسين صحيح ولا ça va me prendre beaucoup de temps مثلا كي تبدا عندي مثلا الكالكول هذا 50 وعندي راسين دو 50 50 هكا سهله ما فيش نجم نكالكول اما راسين دو 50 نقعد نلقاها تقريبا 7 فيرجول ولا حاجه Donc, on compare aux distances au carré direct. C'est logique, donc je n'ai pas besoin de faire la racine. Hein? Ça ne change pas, ça prend comme des quantités positives. Donc, il y a des Et déjà, les distances ne sont pas négatives. Donc, voilà, donc je compare les distances au carré. C'est plus rapide. Donc, comme exemple, à calculer, il faut mettre la distance au carré. On n'a pas besoin d'autre que ça. Le principe, donc, fixer le cas. On a fixé le cas, mais l'application, ça doit être donné. Hein? Oui. Donc, le cas, on est déjà fait l'exercice pour k égale à 1 et pour k égale à 3. Voilà, pour k égale à 3. 3. 3, l'échantillon taille صغير réellement. Donc, à cet échantillon qui 5 ou 6e à prévoir. Hein? فهمنا؟ Oui. من بعد جوست قدم شويه دونك نكتب يعني باش ما نقعدوش نستناو خاطر كونيكسيون donc pour le moment je veux fixer le k égale à 1 et je vais calculer les distances euclidiennes pour voir le résultat قدمت شويه سمر دونك جوست قدم شويه الفيديو باش اني نعمل illustration en parallèle هو ديجا هكا مفسر يعني هكا جنترياجي ميو يبدا عندي هكا ولا نزيد نقدم زيد قدم شويه زيد قدم شويه وين انا كالكالك لي ديستونس اوكليديان عطيني تابلو وين كالكولي لي ديستونس اوكليديان اولا هاني فسرت ريالمون كيفاش معناها j'arrive à expliquer comment on calcule les distances euclidiennes. J'ai confirmé que je veux prendre les distances au carré. C'est le principe que je vais utiliser. C'est bon, ça marche. عاودت من الأولى. لا جست وقتك هذا من بعد معناتها زدت كولون أخرى. باهي دونك قدم لي شويه فوالا قدم لي شويه فوالا باهي توا زيد قدم شويه لان هكا جو سوي اون تران دو كالكولي قدم شويه جوست نوريكم فوالا خلي هكا حط لنا سي بون توا لنا باش نكالكل لا ديستونس او كاري قاعدين نشوفوا فيها الكاري entre l'individu numéro I et l'individu numéro 6. Oui. والاي allant de 1 jusqu'à 5 شاف 5 هذوما دونك باش نكالكولهم الديستونس نتاعهم بارابور انديفيدو نيميرو 6 معناها لنا شكون هي 4 moins 6 au carré 2 au carré تعطي 4 17 moins 10 تعطي 6 au carré donc 49 plus 4 ça donne 53 هكا لنا جبت لا راسين
خاطر نجم نكلكل لنا مونتالمون من غير ما نقعد نستعمل في الكالكولاتيس. نحكي اون غاني لو طون تخدم اكزرسيس من غير ما نضيع فيه برشا وقت. باسكو اوني داكور هذوما لي ديستونس كاملين. هذه 3 موان 6 كاري هي 9 وهذه 10 موان 10 كاري ça donne 9 racine de 9 donc j'ai pas besoin d'utiliser la racine. انا ou le voisin le plus proche là 2 puisque distance au carré أقل واحدة. هي la distance minimale هي 9. La distance minimale 9 de l'individu numéro 2 صحيح ولا؟ Oui. Et du fait, l'individu numéro 2, il appartient à la classe non, n'est pas accordé un crédit. Et donc, la décision pour K égale à 1, l'individu numéro 6, cette décision est égale à non, en se basant sur la méthode de voisin de proche pour K égale à 1. Est-ce qu'on est d'accord sur ça? Oui. Et pour K égale à 3, quels sont les 3 voisins les plus proches? الاخرين هذوكم في المدورين 2 3 وال4 فوالا هكا ديجا ندورها معايا دونك عندي 9 ومن بعد ال 20 ومن بعد ال 9 قداش؟ ديسيزيون 2 نو ومن بعد نو ومن بعد معناها زوز نو واحد وي معناها يغلبوا الاكثر بالفوت البرانسيب دو فوت احنا باش نمشيو بالبرانسيب تاع ماجوريتي معناها بارمي لي 3 يافي اللي هما عندهم لا كلاس نو ديسيزيون نو اي دو فيت qu'est-ce qu'on va faire exactement? Et de fait, ici, donc je vais classer l'individu numéro 6 dans la classe non, puisqu'elle avait la part de vote la plus élevée. Oui, M. Oui, M. Monsieur, في décision le plus précis, les rangs de distance le moins élevé, le 9. Oui, bien sûr, oui. Alors que la décision, c'est la décision de crédit, sinon. Oui. Cette décision. Ah, tu vas décider, Lena. Il y a deux cas de décision. Pour K égale à 1, قيتها non. Pour K égale à 3, قيتها non. زاد كيف كيف. Oui. معناها تنجم انت par exemple تنجم في الكا égale à 3 تتبدل ديسيزيون خاطر peut-être l'individu هذا K égale à 1 n'est pas précis. معناها فما دي كا وقت تكبر في الكا الديسيزيون ال شونج نجم تكون هذه قيتها من الاول نو وبعد زوز وي وبوحده نو دونك تولي ديسيزيون ايكال وي فهمت شنو نقصد؟ نجم يكون كا ايكال 1 سي ان انديفيدو ابيرون اللي هو ما بو با ما يعطينيش لا كلاس دابارتمون مثلا نجم باغ اكزومبل لو بلو بروش تكون كالكان خلي كريدي من غير كريتير ها لا شيء كريدي خاطر باغ اكزومبل عنده ابارتمون مثلا في شكون في البنك اي دو فيت كي ناخذ دوز انديفيدو وبعد نلقاهم مثلا ما عندهمش ما خذاوش كريدي هذاك لي ميم كريتير فهمت؟ دونك هذاك الانديفيدو ابيرون ماهوش ديما هذاك هو المقياس نتاع لو 3 دي كريدي فهمنا دونك نكبر ديما خير بالكعب. وي سي بون لنا حسب الميثود هذيا جو في كلاسي l'individu numéro 6 في الكلاس اللي هي لا كلاس نو selon le principe de vote. ليه جوست باش نقول لك خدم شويه. لنا في الاكزومبل هذايا يعني شنو خديت اون فيت فما خديت دو فاريابل فاريابل le revenu annuel revenu ancienneté des exemples simples des valeurs simples pour comprendre virgule باش ما نضيعوش برشا وقت réellement إذا كان عندي par exemple إذا كان le revenu il a été exprimé en dinars كيفاش يوليو لي فالور هذوما 4000 دينار annuel إذا كان نردهم en دينار مش en 1000 دينار مش تولي لنا 4000 ولا لنا 3000 ولا لنا 7000 تولي عباره على x1 هي qui influence la décision خاطر هي ليشيل نتاعها اللي ديفينيو إلفي ما تعرف مش كل ليشيل دو ميزور كيبداو لي دوني حتى في ليكونومتري كيبداو لي دوني ماهمش هوموجين جو نورماليز لي دوني ديما نحاول نحطهم في نفس l'intervalle. Donc l'objectif là c'est quoi? C'est de rendre toutes les variables comprises entre la valeur 0 et 1.
لوجيك كلامي ولا باش نحي لي في دو ليشيل دو ميزور حتى في لا سي بي بعد نشوفوا الحكايه هذه. ما نقعدش اني نلوج نستعمل اون دينار و 1000 دينار، نرجع لي فاريابل الكل نحطهم في الانترفال afin d'éliminer l'effet de l'échelle de mesure. خاطر كيما قلت لك نبدل مثلا اكس 1 بالميتين تاعها تولي هي لا فاريابل كي غوفيرن اللي هي باش تعطي افي. اي دو فيت شنو نجم نقول دونك او ليو دو غاردي ليشيل دو ميزور نحط لي فاريابل كلهم كومبريز انتر 0 و 1. دونك سي سامبل. هذاك علاش بعد في كيستيون نيميرو 2 j'ai demandé de normaliser les données. كيفاش نحطهم ان فيت انتر 0 و 1؟ تو تشوف لنا قاعد نكتب في الفورمول هو ناخذ الفالور الا المين على الماكس الا المين. معناها مش نشوف راه امشي للتابلو، امشي للتابلو فينال معناها. اي فوالا فتلقى لي فالور بكلهم. مثلا اني باغ اكزومبل لنا بربي لنا سمر اخت لنا اذا كان لنا نعوض الاكس بالاكس مين اصغر فالور مو اكس مين على اكس ماكس مو اكس مين مع اصغر فالور هي اكس 0 وكي نعوضها بالاكس ماكس تولي اكس ماكس مو اكس مين على اكس ماكس مو اكس مين تولي 1 معناها توت لي فالور اللي لابارتيان على الانترفال 0 1. فهمنا في البرانسيب اي كوم سا جو بو روندر الاكس نرجعها زد اللي هي سون فاريابل عباره عن نورمي لابارتيان على الانترفال 0 1 كيما احنا في الكونتكست اللي نستعمل لي دوني سون تري ريدويت في الكاد دون فاريابل مثلا ديما نعمل سونتراج وريدكسيون خاطر ديما يعطيني لا ميم موين اللي هي 0 ولا ميم لو ميم ايكارتيب اللي هو 1. دونك وقتها جو بو مو كومباري ما نجمش كومباري جوج حاجات ما عندهمش نفس البوا. واضحه. دونك لنا اللي نستعمل ميثود دو فوازان دو بروش mieux je normalise les données. خاطر نجم الديسيزيون تاعي تتبدل. كان تفكروا كاي قال 3 بكري كانت زوز واحده وي. راه امشي قدم شويه سمر خليني نمشي للتابلو. نمشي للتابلو. اي فوالا جافونسي شويه هكا فهمنا البرانسيب كيفاش جو نورماليز. فالور الا المين على الماكس الا المين. امشي للتابلو اللي هو افيك دي فالور نورماليزي. هكا لنا بون افونسي شويه عاود تصور تابلو جديد حطيت فيه لي ديسيزيون تاعي هذوما وعملت الكالكول. راح احط بوز لنا باهي حط لي بوز على التابلو اللي فوالا التابلو الاولاني باش نوريك جوست فالور 1 sur 7 كيفاش طلعت هذه. لولاني هاي التابلو الاولاني توخر شويه جوست دوبل شويه ممكن هوني دوبل شويه توخر تطلع التابلو. وين نسرين ما فهمتش مسائل وين نعملوا لهم نورماليزاسيون. نعملوا نورماليزاسيون خاطر فما تعرفش معناها ليفي دو ليشيل دو ميزور ولا اليونيتي اللي استعملتها انت تفرق ما بين نجم نستعمل كما نقولوا نستعمل دينار ولا 1000 دينار. سا بو كوزي ان بروبليم خاطر تولي واحده عندها دي فالور كبار برشا وواحده عندها دي فالور صغار. كي نجي نكالكل الديستونس يوكليديان تولي الديستونس نتاع الاكس 1 كي نحولها اون دينار هي معناها الاكس 2 ما تظهرش قدام الاكس 1 ما عندهاش فالور en termes de distance. Donc mieux x2 elle garde son poids. Je dois normaliser pour donner le poids aux deux variables égaux. معناتها le degré d'importance x1 ou x2 قد au point كي ما نعملش هكاك تولي x1 avec un échelle de mesure différent élevé هي qui influence la décision alors que تنجم تكون x2 importante rien que خاطر هي les faibles par rapport à x1. Donc je dois obligatoirement donc normaliser. شكون باش يسالني يا اخي شكون أفار راوي يعني بس معناها من نعمل نورماليزي كان ما انت مثلا قلنا عندنا مثلا ديفيرونس ولا عندنا حاجه تاع لونيتي ماشي في البراتيك اني نقول لك استعمل لي دوني نورماليزي ولا لي دوني العاديه. اما في غير في الاكزرسيس تبدا عندك اكزرسيس باش تخدم. لما نحكي لك في البراتيك انت جيت تحب تطبقها الميثود باش تخدم بها في ميموار ولا في ارتيكل
mieux de normaliser les données. Ça peut influencer le résultat. فهمنا ولا ما فهمناش؟ اسمعني كي ناخذ الاكس 1 انا الفالور مينيمال هي 3 اي انا لا فالور ماكسيمال 10 دونك نجي لنا نعمل 4 موان 3 على 10 موان 3 4 موان 3 قداش؟ 1 10 موان 3 7 دونك باش نلقى 1 سور 7 فهمنا الفالور لنا باش تولي 1 سور 7 هذه باش تولي 3 موان 3 على 10 موان 3 تطلع 0 تطلع 7 موان 3 تطلع 4 على 10 موان 3 4 سور 7 رمش التابلو الكالكال فهمتوا النورماليزاسيون كيفاش تصير اي والاكس مين والاكس ماكس تتبدل لنا يولي المين هو 3 والماكس هو 17 نبدل من كولون لكولون نبدل الاكس مين والاكس ماكس اي كيف الاكس 2 هي الاكس 2 تتبدل تولي 3 و 17 صحيح معناها المينيموم والماكسيموم يشونج وقت نبدل الفاريابل رمش التابلو ايوه التابلو حط لي جوست وقت اللي التابلو يبدا كامل اي فوالا اي صحيح دونك هذا كيفاش عملت كالكول 1 سور 7 لنا 0 4 سور 7 نكمل البقيه الكل هكا كنلاحظوا لي فالور كلهم موجودين ما بين الزيرو نفس الحكايه باش نخدمها للاكس 2 نورماليزي فاهم شباب voilà. اي فوالا دونك زيد افونسي شويه ما تنساش هذا كله كالكول عاود كتبت لي زيكريك وكتبت لي اكس 1 نورماليزي والاكس 2 نورماليزي ظاهر نورماليزاسيون ماشي صايبه راويه ويا مسيو الفالور نتاع 3 4 سور 7 اي كيفاش عملناه؟ هي شنو موجوده في التابلو 7 هي موجوده 7 هي 7 موان 3 قداش؟ 4 ولا؟ سور 10 موان 3 سور 10 موان 3 وقلنا الاكس الا المين على الماكس الا المين خذها بكيكه بال هي 4 سور 7 ايه فهمتك مسيو باهي يلا قدم شويه باش نحسبوا الديستانس كاريه باش نعمل ان فيت نفس البرانسيب اللي خدمته بكري مي اوليو دوتيليزي لي دوني بروت نستعمل لي دوني نورماليزي برا هذاك الكالكول بون مش مشكل هذا كله دي كالكول باش نعمل 1 سور 7 موان دونك قدم شويه دونك لو ميم نفس الخدمه خدمتها بكري قدم شويه جوست تعطيني في الاخر لي فالور كلهم كالكلين فوالا دونك باش نحط قدامي اون فيت لنا ما نعرفش اسكو بوتيتر كامله يبقى هكاك كاملين يلا انا والفوازان لو بلو بروش 2 دوزيام ما نعرفش 53 اسمع مش هذاك 28 32 2 اللي هو 28 سور 180 وي دونك لنا نورمالمون كي ناخذ كاي قال 1 نلقى نفس الريزلتا اي 2 هو اسمعني تو خذ لي 3 فوازان لي بلو بروش باش نلقى 28 2 و 3 و 3 و 56 صح؟ صح اللي عندها فالور 50 خاطر حطيتهم في نفس الدينوميناتور انا 596 هذه نحاها وهذه بطبيعتها كبيره دونك مش محسوب. شنو الكلاس دابارتنونس نتاع ال 2 و 3 و 5 الكل نوع 3 في النوع اي معناها بكري كانوا زوز نو تو وحده وي عملت نورماليزاسيون لقيت روحي 3 نو هما اللي جاوا لي فوازان اما بكري كانوا 2 و 3 وال 4 اي صحيتك دونك عملت نورماليزاسيون الكاتر ولات مش ما عادش هي لا تروازيام فوازان بلو بروش 25 دونك او بوان شنو نجم نقول لنا نقول كي نعمل نورماليزاسيون سا شونج لو ريزولتا اون تيرم دو فوازان صحيح كلهم قاعدوا في النون لنا في الكور اللي عطيته لكم انا عطيتكم كور هذا اكزومبلات خدمت وحدي راني مش نفس الاكزومبل اللي موجود في الكور
واضح ولا باش ما تغلطوش بعد؟ جبت اكزومبل اخر هكا باش نعمل بيه إليستراسيون. هذاك الكور كي تمشيو للاكزومبل تاع الكور تلقاو اللي ديسيزيون تبدلت، كانت وي ولا نو. اي دونك شنو الكونكلوزيون تاعي لنا جوست بور فو مونتري معناها علاش وقت اللي نو نتبعوا النورماليزي. حياتك Normalisation pour plus de précision. ونجرب بليزيور كا. صحيح نجرب كا يقال اسمعوني، نجرب كا يقال كيفاش نعرف؟ نجرب كا يقال 1 كا باغ اكزومبل يقال 3 كا يقال 5. باش اني نبعد ولا نيفيتي مشكله لي دوني ابيرون. نجرب بليزيور كا، نجرب 3 مرات كا يقال 1 كا يقال 3 كا يقال 5 باش اني نقول فوالا هكا عطيت اون شانس دافوار ان ريزولتا. لو كان فما زوز عطاو ريزولتا وي وواحد عطات ريزولتا نو، فهمت شنو نقصد؟ معناها هما 3 جربت ناخذ وي. صحيتك وقتها دونك اني ما عنديش قاعده تقول لي بتاخذ الكا كان يقال 1. اما جو بريفير ديما نكبر في الكا وديما جيساي دو بروندر باغ اكزومبل لي ديسيزيون عباره اني كيما لي جوري باغ اكزومبل عندي 3 جوري، زوز قالوا وي وحده قالت نو. نو ناخذ لا في تاع الماجوريتي والكا نحكي نبدل الكا. وي واضح. هو لنا تحسوا فما نوسيون دان الغوريثم méthode de voisin de plus proche et c'est une méthode algorithmique اللي هي تقريبا دات دي زاني 77 معناها من عام 77 معناها ريالمون توا نجم نقولوا عمرها تقريبا 45 عام حاجه كيما هيك. شوف دونك عمرها 42 ans. الميثود elle est simple à appliquer صحيح ولا؟ Oui. Mais ça ne demande pas beaucoup de théorie ما قلت من الاول، لكن باهيه كميثود اللي رابيد تاخذش برشا وقت تحطها مثلا في الجوريثم تبدا تدور. يحبوهم لي ميثود هذوما خاطر البوف تريتي دي جراند باز دي دوني ما حقوش برشا كالكول، حقينا جوست ديستانس ديال ونورماليزي افيكتاسيون معناها اون غارد لا سامبليسيتي دو لا ميثود. الخدمه هذه نجم نخدمها باللارب دو ديسيزيون. فما الميثود دو ريغريسيون لوجيستيك ما عرفتش اسكو انتم قريتوا شويه ليكونومتري دي فاريابل كاليتاتيف قريتوها؟ نو. اي باش تقراو مثلا ماتير اسمها ايكونومتري دي فاريابل كاليتاتيف، خاطر هذه تسمى الايغريك كاليتاتيف. ما عادش عندي ايغريك كونتيتاتيف ماهيش الايكونومتري كلاسيك نتاعنا. او بوان فما دونك فما تسمى ريغريسيون لوجيستيك ولا لي زاناليز ديسكريمينون. هما لي زوتر ميثود اللي هما بازي على مثل واحده بازي على كالكول ماتريسيال والاخرى بازي على مثلا ديزيستيماتور وموان كاري اوردينير ولا ماكسيموم دو ريسومبلونس. دونك ça demande de la théorie alors que la méthode elle est accessible, elle est simple, ça ne demande pas beaucoup de connaissances mathématiques et statistiques. Comme tout l'avantage نتاعها الكائنات. Oui. اي دونك مثلا لي ميثود اللي شفناهم شفنا البايزيان demande beaucoup de connaissances مثلا نتاع probabilité ونتاع الكونديسيونيل et tout ça. والارب دي ديسيزيون زاد فيه شويه النوسيون نتاع l'entropie لان on n'a pas utilisé beaucoup de notions. Juste قدمنا لو برانسيب دونك parmi les méthodes les plus rapides واللي هما efficaces. تقعد مشكله الكونفرجونس بتاتر وقتها في ستاد معين نجم نقول لك في الداتا مايننج نجم نبدا بالميثود هذه ونكمل ميثود اخرى بلو سوفيستيكي. لوجيك ولا؟ تعطيني لا بوسيبيليتي دافوار ان ريزولتا ابريوري. وي فوالا دونك هذه ليلوستراسيون تاع الشابيتر هذا دونك لي سامبل حبيت نبدا لكم حاجه اكسيسيبل تنجموا تفهموها رابيدمون. Voilà, donc je ne sais si vous avez d'autres questions. واضح. Voilà. Ouais. C'est bon pour le reste, ça va? Oui. Ça va, monsieur.
واضحه. دونك اسمعني هكا عندكم ولا شكون مسيو وي حسيني شكون البارول حسيني وي حسيني كتب ميرسي بوكو سي بون. داكور حسيني. دونك نورين وي سافا واضح. دونك شكون اللي دوموند لا بارول؟ دونك ما عرفتش خاطر فما 3 بيرسون في دوموند او ميم طون. شكون من الاول؟ سي بون وي كلير. دونك سي بون. مسيو جي اون كيستيون. وي شكون عنده كيستيون؟ وي يعني لأن علاش حطيت كا من 1 ل 11 واحنا قلنا من 1 ل 9؟ اي قلت لك اني في الفيديو تحكي. اي جوست هذه كنت تشوف فيها. هاي اني قلت حتى للنوف ونجم نوصل لل11، اما في الليتراتور يقول لك من للنوف. اي مش مشكله فماش قاعده. مي هما يعملوا دي سيمولاسيون على بليزيور باز دوني. البروف اللي الكا احسن كا ناخذها ديما الباري والنوف وتنجم توصل. فهمت مقصود؟ ماهيش حاجه فيكس، ماهوش حاجه علم خاطر هي سي الغوريتميك هذاك. مي اون بروف ليتراتور اللي كا بو avoir une valeur égale à 9 ولا 11 ça dépend tu as envie de donner. وي راوي شكون راوي؟ دونك شكون طلب البارول؟ اسكو فما شكون طلب؟ وي راوية وآمنة. ها؟ ايه مسيو. اي distance معناها toujours on doit choisir la distance la plus faible. مثلا احنا في الاكزامبل هذا هو لقينا دو، معناها دو هي عندها الديستانس بلو فابل اللي هي 9. ديما on choisit celle ayant la distance le plus proche. هو جارك انت notion d'un voisin. Le voisin هو qui habite dans un autre quartier. Vous, votre voisin, c'est celui qui est proche de votre maison. Mais monsieur, انت معناها pourquoi doit fixer k égale à 1 et k égale à 3؟ كيفاش عاود لي علاش تستيت كا ايغال 1 وكا ايغال 3؟ وي معناها بور ايفيتي دافوار ريزولتا بيزي. خاطر كي تاخذ كا ايغال 1 نجم يكون لو فوازان اللي هو بروش دو توا سا فو ريبريزونت با اون تيرم دو كاركتير. نجم يكون الدوسي اللي انت اخترته باغ اكزومبل تاخذ ديسيزيون دوكتوروا دي كريدي، نجم يكون ان دوسي تروكي عنده ريفونو فابل وعنده ما عندوش اكسبيريونس وخذي كريدي. اي انت تجي بعد وتعطيه كريدي بنفس الكريتير، ما تعطيش كريدي. دونك لازم تشوف دوسيات اخرين يشبهوا للدوسي اللي انت باش تاخذ فيه ديسيزيون. مش قلنا ديما عندنا مشكله ليرور دو ميزور في لي باز دوني، ديما ساعات تلقى ديسيزيون ولا تلقى حاجه اور لوجيك. تلقى واحد ما عندوش ريفونو ما عندوش اكسبيريونس وخذي كريدي خاطر بتاتر عنده شكون في البنك انا يعرف. فهمت؟ انت كي تجي بعد باش تاخذ ديسيزيون اي ما تاخذوش كوم كريتير هذاك. دونك تاخذ كاي قال 1 وتلقاه هو اقرب لك انت في لي كريتير، الديسيزيون تاعك باش تكون وي. الوغ هو ريالمون ما ياخذش كريدي هذاك، ما عندوش مثلا لي كريتير دو كروا دي كريدي. دونك كل ما نكبروا في الكا كل ما يكون عندنا شانس دوبسيرفي ميو معناها لو ريزولتا. واضح راوية؟ واضح. عايشك. اي شكون باش آمنة باش دخلها؟ وي مسيو. مسيو بكري وقت لقينا احنا الإيجالا 9 وهي في الكريدي عندنا نوع قلنا اللي هي تنجم تكون ابيرونت وكل شيء. اما مسيو ما فهمتش بك من بعد كي بقات نو حتى ما عملنا نورماليزاسيون. هي الديسيزيون n'a pas changé mais le nombre de voisins affectés هو اللي تبدل. كانوا زوز نو واحده وي كي عملت نورماليزاسيون ولاو 3 نو. معناها ولات à 100% on prend la décision de ne pas accorder un crédit alors que في l'exemple قبل كانت عندنا 70% تقريبا ولا 66% دو فوالا. معناها سي بلو بريسي كي استعملت نورماليزاسيون سي بلو بريسي. ولو كان ترجع للدوكيومون اللي بعثته تاع الكور نتاعي هذاك في بي دي اف مش تحتاج للديبرون الكور. La décision elle change. Par exemple اللي عندكم مكتوب بالستيل وهذاك اللي كتب بعثته تتبدل.
معناها تنجم النورماليزاسيون تبدل لي ريزولتا كامله فهمت؟ فما question آخر. Entre 1 et 9, comment peut-on augmenter le cas? كيفاش عاود لي؟ Entre 1 et 9. Comment peut-on augmenter le cas? لو كا نبدا نزيد بشويه بشويه، مره نستعمل 1 مره نستعمل 3 مره نستعمل هذا في البراتيك. انا نحكي لك تبدا تخدم في الاورديناتور نستعمل ان بتي بروغرام تجرب بور بليزيور كا وتو شوازي لا ميور وديما تزيد بالدو، ديما تشوازي لو نومبر امبير. البراتيك ديما تاخذ نومبر امبير. علاش؟ خاطر بور افوار لو فوت انت باش تفوتي ما فسرت ديما الامبير سافو غارونتي ديما فما بارتي رابحه خاطر هو الجوريثم ينجم يدور كي تحط له انت مثلا نومبر تاعي بلوكي له ما يعرفش وين افكتي في الوي ولا في النون يلقاو قد بعض. هي فماش دوتر كيستيون؟ مسيو وي مسيو في الجرافيك نجم نعمل بارتاج ديكرون للكور. اي بارتاجي اي بارتاجي واسالني بيان سور بارتاجي لي كور تشوفوا بس خلينا نبداو منين معناها منين بدينا في الكور، منين وصلنا احنا وانت بعثنا الباقي ونفهموا مع بعضنا الكل. اي حط الكور مش مشكله، هذه ترى حط ساعه اسالني هو نفس تشوفوا فيها. اي نشوفوا ساعه مره بجوست معناتها به احنا عندنا لي فالور هذو رسم معناتها كلاسينا حطينا لي بوان تاعنا والاو هيك كيفاش انت من بعد عملها انت فوالا اي هي اني ايش عملت في الجرافيك. شوف انا قاعد نشوف فيها الاو تستلها الديستانس نتاعها بارابور على الدي وبارابور على شنو هذيك الدي بجنبها شنو دي سي ا بي سي دي. هاي هذوكم لي ديستانس يوكليديان اللي عملناها معنا. تالكو عندي دو ريغروبمون، هذا وي وهذا نو، مثلا اللي هما تريونغل وي واللي هما مدورين نو. دونك الاو ما نعرفش فانا كلاس موجوده في الكلاس اللي على اليسار ولا في الكلاس اللي على اليمين. نشوف لها لا ديستانس مينيمال اقرب واحده للاو شكون اللي كان ناخذ كاي قال اقرب واحده للاو في هذوما الكل في العالم سي. دونك الاو دوا ابارتينير للجروب اللي فيه السي، الجروب اللي ا غوش. دونك امبورت وي ولا نو ما نعرفش، اما المهم الفا ابارتينير هكا عندي معناتها في من اللون جوست بالعين معناتها نشوفوا. هذا الجرافيك جوست باش نفهمك برا، اما انت في با سونسي الجرافيك. هو في الكيستيون ذا اللي هو لنا تعمل جرافيك يكونكلور بالعين. هذا الجرافيك هذا ما تنجم تعمله كان يبدا عندك دو فاريابل اكس 1 و اكس 2. اي اما كي يبدا عندك 3 فاريابل يولي جرافيك 3 دي اسباس 3 ديمونسيون. يعني جوست خديت اكزامبل سامبل باش نفهمك اللي لابليكاسيون تصير اون تيرم دو ديستانس. يعني كالكلت ديستانس وجافيكت الكلاس اللي هي الكلاس بون انت ديجا تريونغل بون دو فيت الاو بور كا ايغال en fait pour k égale à 1, elle sera incluse dans le groupe des bons. C'est bon? Mais ça, l'exemple هذا علاش استعملت الكريتير نتاع الران؟ علاش استعملت شنو؟ الران وين كلمة ران؟ ترى أهبط لا تسمر. نهبط. نزيد نهبط؟ يعني قريتها بالغلط هي حاجه اهبط هاي كلمه ران. هذه ابليكاسيون اخرى راهو. هي هذه ستانت اكزامبل. وين كلمه ران؟ بس هذه جرافيكمون لي تيسو بي سولون اوردون لي دوني سولون ارجع للاكزامبل ارجع. الران حسب الديستانس يوكليديان يعني رتبتهم. انا لو بلو بروش فوازان حطيت له رون 1 هكا الرون
انا اقرب واحد دي ومن بعد دي نستعمل الرون هو جوست لانني بون براتيك جوست رومارك براتيك رتبهم انا واقرب لي لو فوازان ومن بعد نمشي للدوزيام فوازان وبعد ناخذ اللي هم مرتبين في رقم واحد يبدا كاي قال 1 رقم واحد ورقم اثنين ورقم ثلاثه اللي هما يبدا كاي قال 3 فهمت البرانسيب؟ وي معناها نرتبهم يعني اللي عنده لا ديستانس مينيمال نحط نعطيه الرون 1 هكا 3 اللي بعد 3.6 نعطيه الرون 2 معناها هو الرون هذاك ترتيب حسب لا ديستانس مينيمال يعني داكور وي باهي كي تحط الرون خير بوني في ليكزومبل ما خدمتش خدمت ديريكتومون اما تنجم تحط الرون وتشوازي لابليكاسيون دو باس هذه بكين ناخذ كاي قال نختاروا البون وكان نختاروا 3 بون زاد خاطر زوز سينون بعد كان باش نعملوا النورماليزاسيون تنجم تتبدل اي سا بو شونجي في ليكزومبل الاخراني بالكل اللي فيه نورماليزاسيون الريزولتا الى شونجي اللي فيه الكوريكتور هذاك كان ترجع تمشي لا هذاك لا قبله الاكزامبل هيك قبله لا ديسيزيون بدلت اها فوالا نورمالمون ستاندارديزي نقصدوا بها نورماليزي ايوه ستاندارديزي هي موجودين دون لي دوني نورماليزي كلهم ما بين الزيرو وال1 لان كان تشوف الدوزيام والتروازيام كلاسمون فما نون فما وي والبريمي قداش طلعت على الفوق ايوه لان في الاكزامبل هذا شنو الكلاس نتاعو ولا عندي نو عندي وي فوالا ايوه نو دونك الكلاس هي نو طبعا كي نبداو دي دوني نورماليزي الكلاس نتاعي هي هكا نو ونو و يس نو يس دونك وي ونو دونك عندي الديسيزيون هي نو ترجع للاكزامبل avec des données non normalisées ولا non standardisées نفس الاكزامبل هو بيد موجود فوق قطع فوق شوي قبل ما نعمل نورماليزاسيون اي ارجع اها لو ميم اكزامبل راح احط لي لا مش نفس الاكزامبل هذا لا هو فيديو نفس الاكزامبل ارجع لا فماش اكزامبل قبله راه فما كور ما عملتش اني استنى خلينا نشوف الكور فيه دوز اكزامبل فما هذا فما المال فمال هذا مسيو استنى لحظه بركه في الباج 4 مش الباج 4 هذا هذا اي فوالا هذا هو اي نفس الاكزامبل هذا هو فيديو اي انا خدمت هذا ما غير نورماليزاسيون ترى شوفي البلو بروش فوازان قداش ال11 اي فانا كلاس يس ولا ترى امشي بعثلي الدوزيام فوازان دوزيام فوازان و troisième يس دونك زوز يس واحد نو يس الكلاس نتاعي شنو هي؟ يس وبكري قداش لقيناها في النورماليزاسيون في الستاندارديزي باهي نهبطوا اللوطا نو هذه نلقاوها لقيناها نو يتبدل الريزولتا ولا؟ اي بدلت دونك تا شونج لو ريزولتا فوالا هذاك علاش قلنا نتاع لي l'échelle de mesure, ça peut influencer le résultat. Et de fait, il y a une méthode sensible à l'unité de mesure utilisée, l'échelle de mesure utilisée. Donc, nous نستعملوا la normalisation. شكون باش يسألني يلا؟ مسيو وي مسيو نحن كي نخدموا باللي فاريابل من الاول اللي عندنا بعد نخدموا عليهم نورماليزي ولقينا دو ديسيزيون ديفيرونت. الوغ l'exemple تاع الفيديو والاكزامبل تاع الكور هاي مثلا فيلم تاع الفيديو لا في الفيديو لقينا نفس الريزولتا نفس الريزولتا اما جوست الفوت هي اللي متبدله كتبت الديسيزيون ديفيرونت هي ديسيزيون ديفيرونت في الكور بي دي اف اللي بعثته انت نختاروا نورماليزي خاطر اسمعني انت كي تجي باش تاخذ
لا في نتاع دو بيرسون لازمهم يبداو فرد بوا صحيح ولا؟ ايه كي تعمل نورماليزاسيون تعطيهم نفس البوا تولي تختار انت باغ اكزومبل لا في نتاع 3 بيرسون وتختار بالفوت ماجوريتير. اما لو كان انت تختار 3 بيرسون باغ اكزومبل وفيهم كالكان اللي هو عنده راي مش مسموع مثلا ça n'a pas de sens فهمت شنو معناها تولي انت عباره عملت فاريابل ما عندهاش بوا فيو خاطر الاخرى الليشيل نتاعها كبيره دونك الاحسن حل تعطيهم نفس البوا باش يولي عندهم نفس القيمه في الميزور كي تستعمل نورماليزاسيون. واضح نوال؟ وي مسيو عاشق. داكور شكون تاع البارول؟ سمر؟ وي سمر. لا بكري هذيك سامحني ما هبطتش. فماش دوتر كيستيون هو نورمالمون ديمارش واضحه ماهيش صعيبه دونك لما جوست illustration. فما شكون اسكو سي بون دونك لنا فوزافي سويفي كلكم l'illustration. Il n'y avait pas d'autres questions? Ça va. Pour moi. juste لنا juste على l'expérience نتاع الاونديني اسكو اش قولكم معناها شكون يعطي رايه معناها افيكاس وساعات الكونسنتراسيون كي تبدا اونليني خير راهو كيفاه مسيو؟ قلت لك معناها لافي نتاعكم كونسيرنون سيونس اونليني معناها ça donne un résultat معناها on peut suivre. وي سافا الاخر ممكن بالحق مركزين اكثر ما قدامك حتى حد باش تركز معاه يعني لاحظت يعني خاطر خدمت شويه سبقت شويه اونليني تولي حتى كي تعمل خدمه تركز فيها اكثر صحيح لونسينيون وي بيان سور هكا سور معناتها لي زابليكاسيون هذوما سينون سور لو تشات chat juste pour poser des questions. اي معناتها جوست تعطيت معناتها اي هذيك واضح على البريزونس معناتها نقراو لنا معناتها على اسمعني الزوم نتصور خير من مايكروسوفت تيمز. مايكروسوفت تيمز يفو معناها انفيتي بار دي ميل و سا برون دو طون باش الناس الكل كيما تيم فيور تحب له برشا. اي معناها حتى الظاهر ديجا الزوم معناتها ما يطلبش برشا كونيكسيون حاجه الباهيه اللي فيه برشا كونيكسيون ورابيد باش تصير اكسي دونك ا مون افي نقعدوا على الزوم خير حتى اصحابي نقعدوا على الزوم عاصمه نقراو بالزوم راه دونك ما فماش مشكله دو جوست هما قالوا اللي فما بروبليم دو بيراتاج وفازات هكاكا انا احنا دون كل كان عندهم يسرقونا باش يسرقونا ها ما عندنا ما يتسرق ما عندناش دي كونت بانكير شكله هما ياخذوا لي كود معناها عادي ما يطمعوش فينا ما يطمعوش voilà donc ça va vous êtes satisfait? oui بك l'enregistrement هذا نخليه نهبطوا لكم معناها باش نعلق دونك يقعد عندي l'enregistrement ونحب نحطوه. وي مش نحطوه كنت تحب على البلاتفورم باش معناتها نقعد على البلاتفورم نشوف البلاتفورم عندنا برشا بروبليم ما نجمناش ندخلوا الكل وكل واحد وحده هذاك عليه نكملوا على الزوم خير. اي متفاهمين على الزوم هذايا الفيديو لونجسترومون اللي نحطوا توا نحبوه اكسيسيبل ونحب نهبطوا ما قلقنيش في البلاتفورم على الفيديو احنا نهبطوه على البلاتفورم باش نكسبتيو لي ريغل اللي حكيو عليهم ونجي بعدين نجموا نبدلوهم بين بعضنا في برميل ولا حاجه معناتها ما نقص على اثنين توا توني قاعد نسجل قداش عندنا تسجيل ما نعرفش ما عنديش فماش وقت ما يطلعش ما تنقص اذا كان سا ديباس ما عادش قداش عندي الحق في البلاتفورم نثبت 150 ميجا si ça dépasse ça peut-être on peut pas tout monsieur غدوه كيف هيك غدوه فايش في السيونس احنا عندنا سيونس غدوه ايه معنا وقت سيونس محطوطه لحظه نشوف هاي لحظه غدوه مثل محطوطه ما 9 حتى ما 9:30 انتم ولا البي اف اي
احنا البي اف وقتاش حطوها مش فرد وقت؟ اوكين ايدي. احنا الماضي سمرت ننسق بعد ما عاد نشوفوا شنو بالضبط ان شاء الله باش تختموها نحاولوا نحضر لكم شنو باش نعمل. المهم توا سافا بالنسبه للميثود دو فوازان لو بلو بروش اوني ساتيسفي. ها وي وي بي جوست اخر حاجه جوست حكايه الانسترومون ولا باش نحطوا باش ديريكتومون نبعث لكم ما تقعدوش مسيو حطوا لنا على البلاتفورم. على البلاتفورم نهبط الانسترومون على البلاتفورم. اسمع مش عندكم جروب انتوما؟ عندنا جروب وعندنا ميل كولكتيف وعندنا الجروب ما نجمش على الجروب نهبط يعني ولا خاطر فما بروفيت اخرين يدخلوا دونك شو بعتنا على الفيسبوك اخير ولا على الايميل؟ كيفاش على الفيسبوك ولا على الميل؟ طيب كبيره بالميل ما نجمش نبعث وعلى الفيسبوك ايه هبطوا على الفيسبوك مش على الفيسبوك ما عندنا جروب دي ديسكسيون. عندنا جروب ميسنجر مش جروب. باهي تو نهبط شنو زديف ولا تو نهبط على الجروب مال اي تو بعد واحده فيكم تعطيني لي انستركسيون نهبط بالضبط فاهم وبعدكم اي كوردو. اوكي ان شاء الله. ميرسي مشا كوردو يلا دونك ربي معاكم تو بعد نزيد ننسقوا في السيونس تاع غدوه شنو نعملوا. اوكي ان شاء الله. ميرسي. يلا سلام.